انچوش سرپدے کہ پنجگور ءِ مخلوق ءِ گیشتر ذریعہ معاش گوں زمینداری ءَ انت، بلے اے سال ءَ بازیں ہور و ہرگانی وجہ ءَ زمیندارانی فصل درا نقصان بوتگ انت۔ خاص کر ادا انگور بہ بی یا ہرما و پیماز و آدگہ فصل مکمل تباہ بوتگ انت۔ ایشی وجہ ءَ زمیندار سک پریشان انت۔ تو اے بارے ءَ زمینداران جست کن انت کہ آ چے گوش انت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ادا اے ہور ءِ وجہ ءَ کہ پنجگور ءِ مطلب ذریعہ معاش مئے انگور ایں۔ انگور ہنو مطلب مکمل پنجگور ءَ تباہ بوتا۔ و مطلب مخلوق ءِ مطلب اے روزگار مطلب ہمیش ایں۔ ما شہ حکومت وقت ءَ مطالبہ کناں کہ صوبہ حکومت بھی وفاق ءَ دوئیناں مطالبہ کناں کہ آ اے پنجگور ءِ عوام ءَ خاص کر جو انگور بوتگاں یا ہرما بوتگاں، آ نقصان بوتگاں، آنی ازالہ پکاں، آنی نقصان ءَ بعدیں ادا پکاں، تانکہ ادا مخلوق ءِ مطلب ہما روزگار کہ ختم بوتا، ہما این ذریعہ معاش ختم بوتا، آ بارن تک مدد ملی۔ جی واجہ، مئے ہستیں مستریں ادا ضرورت استعمال ءِ چیز ہمے انگور بوتگ، ہمے سال ءِ محنت، سال ءِ فصل بوتا۔ ایشرا اللہ پاک ءَ ہورا ختم کرتا۔ مچ اور انگور اے کافی ختم ءَ۔ ما گوں سرکار ءَ اپیل کناں کہ ہمے تاوان مدد کمک ءَ پکاں۔ ایشتا ما سجے سالا، سال 12 ماہ وام کرتا، وارتا چہ دکانیا، چہ بازارا، کجا حسابا گونڈے زاگانا لاپ داتا۔ اللہ ءِ امیدا، ہمے انگور مچانی امیدا۔ ایشان اللہ پاکا برتگ و اللہ پاکا گلہ نی۔ بلے نوں بایدیں کہ سرکار مئے تاوان مدد کمکا پکاں۔ حکومت مہربانی گوں ما تاوان پکاں۔ ہمے سال ءِ فصل ہمیش ات، ایش ہمے دستا شو۔ گوں ما تاوان پکنتیں۔ اے گریب بزکار شورا ریا، ہمے دپ گواتان ہمے سالا وامداراں۔ اے واما ما وتی ایشی کجا پورا کناں؟ ہمے گریبی ہمیش سالا، سالے 12 ماہ، سالے 12 ماہ تا اے ہور بشا ہمے 40 رو ہو، 2 ماہ ہور بو، ہمے فصل و ہمیش زندگی ہمے، ہمے فصل ات۔ ایش ہمے دست اللہ پاکا برتاں۔ شما مخلوق ءِ گپ اشکت انت کہ آیاں گوشت کہ مارا سک باز نقصان بوتا۔ باید اگہ ہمیش انت کہ وفاقی حکومت بہ بیت یا صوبائی حکومت گوں پنجگور ءِ زمینداراں تاوان بہ کنت تاکہ آ وتی زمینداری ءَ دیما برت بہ کننت۔ عکس کش ءِ ہوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔